پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. برتمائي ڏسي سگهي ٿو. لوڪا 18 باب. جيڪو به دعا گهري معجزو ڏسي ٿو. رستا مٽي سان ڀريل هئا. سج جي گرمي ڏاڍي تيز هئي. تڏهن به هڪ خيرات گهرڻ وارو رستي جي پاسي ويهي رهيو. جڏهن به ڪو ويجهي سان مٽندو هو ته هو هٿ وڌائي هن سان خيرات گهرندو هو. منهنجي مدد ڪريو، مون کي پئسا ڏيو. ڪجهه ماڻهن کي برتمائي تي ترس آيو، ٻين انهي کي نظرانداز ڪيو. هڪ ڏينهن ائين پئي لڳيو ڄڻ يرو شهر جو هر ماڻهو رستي تي نڪري آيو هجي. هي ڇا ٿي رهيو آهي؟ خدا جو پٽ يسوع انهي پاسي اچي رهيو آهي، جيڪو سڀ کان پيار ڪري ٿو ۽ بيمارن کي ٺيڪ ڪري ٿو ۽ مئلن کي جيئرو پڻ ڪري ٿو. انڌي برتمائي کي ٺيڪ ٿيڻ جي اميد ملي وئي. ڇا مسيح هن جي ٻڌندو؟ برتمائي زور سان آواز ڏئي يسوع کي سڏ ڪيو. يسوع، ڇا اوهان منهنجي مدد ڪندا؟ مون تي رحم ڪريو. يسوع جي پٺيان جيڪي ماڻهو هئا، انهن مان ڪي تنگ ٿي برتمائي کي ڇڙپ ڏني ۽ منع ڪيائين. ماٺ ڪر، برتمائي، ۽ هتان هليو وڃ، نه ته. ڇا مسيح کي سڏڻ منع آهي؟ جي نه، بلڪل نه! برتمائي ماڻهن جي ڳالهه نه مڃي، پر هو اڃا به زور کان يسوع کي سڏڻ لڳو. يسوع، منهنجي مدد ڪريو! يسوع ته سڀ جو آواز ٻڌندا آهن. هو توهان جي به دعا پڻ ٻڌندا آهن. بائيبل ۾ لکيل آهي ته يسوع بيهي رهيو ۽ حڪم ڏنائين. هن انڌي کي مون وٽ وٺي اچو. ۽ پوء برتمائي خدا جي پٽ يسوع جي سامهون بيهي رهيو. برتمائي يسوع کي ڏسي نه سگهيو، پر يسوع جي ويجهي وڃي سڪون ۽ حفاظت محسوس ڪئي. برتمائي يسوع جي همدرد آواز ٻڌي. تون ڇا ٿو چاهين جيڪو آئون تنهنجي لاء ڪريان؟ برتمائي کي يسوع جي سوال جي جواب ڏيڻ ۾ وڌيڪ دير نه لڳي ۽ جيڪا به برتمائي جي سڀ کان وڏي ضرورت هئي، هن اها ئي دعا گهري. يسوع، منهنجي خواهش آهي ته آئون وري ڏسي سگهان. يسوع ان جي خواهش ٻڌي. ٺيڪ ٿي وڃ، ڇو ته تنهنجو ايمان مون تي آهي. آئون توکي شفا ڏيندس. برتمائي انهي وقت ڏسڻ لڳو. برتمائي هنن کي ڏٺو، جنهن هن جي دعا ٻڌي جواب ڏنو هو. هو ڏاڍو خوش ٿيو ۽ انهي وقت يسوع جي پٺيان هلي نڪتو ۽ پوري دل سان يسوع تي ايمان آندو. بائيبل مقدس ۾ خدا اسان کي سيکاري ٿو ته پنهنجي مصيبت ۾ مون کي پڪاريو ته آئون اوهان کي آرام ڏيندس ۽ توهان مون کي مبارڪ چوندا. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گلبانو کي اجازت ڏيو. خدا حافظ.